السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندوں تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ میں تہاݙا بھرا یوٹیوب چینل سلیم کھوکھے والا۔ ویور ماشاءاللہ پیاری اپڈیٹ ہے، اڄ دا پیارا ولاگ ہے۔ تساں ماشاءاللہ ساݙے چینل نال جڑے رہو، تہاکوں اڄ دی میں پیاری پیاری اپڈیٹ ݙیسوں۔ اڄ دا مزیدار ولاگ ہے۔ اڄ ساݙا بھائی ہک ٻاہر ہے پردیس سعودی عربی، تے اساں ماشاءاللہ اوندے کیتے مٹھائی گھدی ہے، تے مٹھائی وی بڑی پیاری ہے، تہاکوں ݙکھیندے تبرک ہے بڑا خوبصورت۔ تے او سعودی عربی بھیجݨا، ہک دوست ویندا پئے پردیس سعودی عربی، اوندی کل دی فلائٹ ہے۔ اڄ اوکوں اساں مٹھائی ݙے آوݨی، کیونکہ اساں اپݨے گھر دے ٻاہر کھڑے ہیں۔ اڄ اساں اوکوں مٹھائی ݙے آسوں، ماشاءاللہ کل یا پرسوں ساݙے بھائی کول مٹھائی پہنچ ویسی۔ کیونکہ جیڑھے پردیس ہن ساݙے سب سڄݨ بھرا ہن، کیونکہ او تاں میرا اپݨا بھائی ہے نا۔ ماشاءاللہ کوئی ٻیا پردیس توں ساݙی ویڈیو ݙیہدے، کہیں کوں مٹھائی چاہیدی ہے، اساں حاضر ہیں تہاݙے پردیسی بھراواں واسطے، کیونکہ پردیس the feeling بڑی عجیب ہوندی ہے۔ اسے وجہ توں ول اساں مٹھائی ڳلی ٻال ودن ایں ڳل ویور آ۔ تے اسے ڳل ول اساں اتھوں سوغات کوئی وی ہوندی ہے پردیس اساں بھیجی رکھدے ہیں بھراواں کیتے۔ تے امید کرے تساں ساݙے نال جڑے رہو۔ اساں آپ دے دروازے دے ٻاہر کھڑے ہیں ڳلی اچ، تے مٹھائی گھن کے تہاکوں ݙکھیندے کیڑھی مٹھائی ہے۔ تے اے ماشاءاللہ ساݙی ڳلی دا کجھ اس طرح دا ماحول ہے، ڳلی خالی ہے، کوئی وی کائنی۔ چلو اساں آپ تے ہیں۔ اچھا ویور، اے نا میرے چہرے دا رزلٹ ایں ڳل ایویں آندا پئے پیلا، کیونکہ اتھاں کن نا سورج غروب تھیندا پئے، ڳلی دے وچ نا سورج the light بہت زیادہ تیز پوندی پئی ہے۔ اسے ڳالھوں کر کے نا میرا چہرہ پیلا نظردا پئے، یعنی کہ لال ٹائپ دا نظردا پئے۔ تے نالے گرمی وی ہے، چلو کوئی ڳالھ نہیں، ماشاءاللہ۔ پچھے ٻاہر روڈ دے اُتے دکاناں نا صندوقاں دی، ایں ڳالھوں ٹھاپھا لڳی پئی انہاں دی۔ تے اسوں اندروں مٹھائی آوݨ والی، تہاکوں ݙکھیندے ماشاءاللہ کیسی مٹھائی ہے۔ تے او سامݨے ݙیکھو، اے اتھاں سورج دی کرن ہے اتھاں۔ اس وجہ توں کر کے میرا چہرہ لال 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 نظردا پیا ہے۔ چلو تھوڑا اڳاں چلدے ہیں ولاگ دے وچ، تہاکوں انشاءاللہ صحیح نظرݨ لڳ ویسی ساݙا چہرہ۔ تے لائک، سپورٹ، لائک، سبسکرائب، فالو کرݨا نہ بھلے۔ تے سب یاد رکھے انشاءاللہ۔ اے ماحول ہے اتھے دا سورج دا، ݙیہدے پئے وے نا۔ تے اے ہے ویور ماشاءاللہ جیڑھی تہاکوں اساں آکھی نا کہ مٹھائی تبرک، اے ہی وے۔ جیں جیں کھادے، جیں جیں پہچاݨے، ایکوں ݙسے کیا چیز ہے ویور ماشاءاللہ۔ اے خوبصورت پیاری جئی مٹھائی ہے، کمنٹ کر کے ساکوں ݙسائے کیڑھی مٹھائی ہے۔ اے بہت پیاری اور خوبصورت مٹھائی ہے، ݙیہدے پئے وے نا، تساں کھاندے وے تے آؤ ست بسم اللہ، نہیں تے ول اساں پردیس بھرا تے بھیجیندے پئے او کھاسی۔ اے بڑی پیاری مٹھائی ہے، ݙیہدے پئے وے نا، خوبصورت جئی مٹھائی ہے، وائٹ کلر دی ہے۔ جیں کھادی ہے ݙسائے، جیں نہیں وی کھادی ول وی ساکوں کمنٹ کر کے ݙسائے بھئی اے کیا چیز ہے۔ سلیم بھائی ساکوں ݙسو، ول اساں تہاکوں ݙسیسوں کیا چیز ہے۔ تے تساں ماشاءاللہ ایندے نال ݙیکھو تے میں تاں کھا کے ݙکھینا ہے۔ میرا ہتھ صحیح پٹھا ہی نہیں، ویور صحیح نہ آیا ہوسی۔ تے ماشاءاللہ ہے بڑی مزیدار، مٹھی، فل مٹھا ہوندے۔ چلو ماشاءاللہ اڳاں چلدے ہیں، تہاکوں ݙکھیندے اڳاں دا ماحول کیا ہے۔ اے ویور ماشاءاللہ ڈبے سارا پارسل بݨے۔ اے پارسل ڈائریکٹ سعودیہ چل ویور۔ تے ماشاءاللہ دعا کرے اللہ پاک ساکوں عمرے تے سعودیہ لے ونڄے بھائی کول۔ تے بھائی دا پارسل تیار ہے، ڈائریکٹ سعودیہ چل کے تہاکوں ملدے ہیں۔ ساݙے چینل نال جڑے رہو۔ تہاکوں ݙکھیندے سعودیہ چل کے۔ ماشاءاللہ چلدے پئے ویور سعودیہ۔ سعودیہ چل کے پارسل پہنچیندے ہیں، پارسل پہنچا کے ول تہاکوں ݙسیندے کہ سعودیہ دا ماشاءاللہ کیا ماحول ہے۔ ساݙے چینل نال جڑے رہو اور اللہ پاک لے چلے سعودیہ۔ ایݙوں ماشاءاللہ ساݙے استاد محترم وی آ ڳئے۔ کیا بات ہے، واہ استاد جی واہ۔ ول ویور سورج، ول آکھسو سورج، ول آ ڳئے سورج۔ اے ویور ماشاءاللہ سارا پھاٹک ہے بھئی، اتھوں دا مین پھاٹک، ریلوے پھاٹک، چیک کرو ویور، کیا بات ہے ویور۔ ماشاءاللہ اساں وی پھاٹک تے پہنچ آئے ہیں۔ تے کیونکہ اساݙا او دوست ویندا پیا نا تبرک، اساں کوں تبرک ݙیوݨ کیتے ویندے پئے ہیں سعودی عربیہ دا۔ تے اڄ ماشاءاللہ اڄ دا ولاگ دا ویور ایہو ہے، ناراض پریشان نہیں تھیوݨا، تہاکوں پیاری پیاری مزیدار اپڈیٹ ݙیندے رہسوں۔ تے ایویں ساݙے چینل نال جڑے رہو، تہاکوں پیاری پیاری اپڈیٹ ݙیندے ہیں۔ ایݙوں ماشاءاللہ سورج ول غروب تھیندا پیا، کیا بات ہے، پیاری پیاری کرن ہے ماشاءاللہ، چسدار مزیدار، کیا بات ہے ویور۔ کیونکہ ساݙے کول سورج دا نظارہ ݙیکھݨ کوں پیارا لڳدا ہے، ایں ڳل توں اساں پیارا نظارہ ݙکھیندے ہیں۔ تے باقی ماشاءاللہ ساݙے چینل نال جڑے رہو اور انشاءاللہ چل کے تہاکوں ݙکھیندے ہیں۔ بس دوست، پتہ دوست ویڈیو چ آندے کہ نہیں آندا، نہ وی آئے تاں کوئی مسئلہ کائنی، اساں چل کے تہاکوں ݙکھیندے ہیں۔ دوست حاج صاحب جیڑھا سعودیہ ویندا پیا۔ ماشاءاللہ ویور اساں انہاں دے محلے پہنچ ڳئے ہیں۔ تے ایویں دعا کرائے کہ ساݙا تحفہ انہاں تک پہنچ ونڄے بھائی تک۔ میکوں نہیں لڳدا کہ ساݙے کول ویڈیو بݨویسی صحیح، کیونکہ او تھوڑا ہے ہور ٹائپ دا۔ باقی مائنڈ نہیں کرݨا، چل کے تہاکوں اڳاں دا ماحول ݙکھیندے کیا ماحول ہے۔ اے سامݨے کھڑے ہن اتھے۔ لالا، بھڄݨ تاں اساں آکھا ہی نہ کہ حاجی ساکوں کائنا کھیسی، لیکن ڳالھ ہی اوہا تھئی ہے۔ تے اساں ماشاءاللہ ویندے پئے ہاسے، تے حاجی صاحب ہوراں اساں آکھیا اساں تاں ولاگ لے لوں، حاجی صاحب ہوراں آکھیا نہ بھائی، ولاگ ہی میکوں نہ پاؤ، آپدی مٹھائی ݙیو تے ونڄو، ولاگ شلاگ نہ پاؤ۔ تے چلو اساں آکھیا نہیں تاں نہ سہی، کوئی ڳالھ نہیں، کیونکہ ساݙے دی مجبوری ہے نا ولاگ بݨاوݨ والا، صحیح ڳالھ نا، اساں کوں کہیں نہیں سے پاتا وچ۔ باقی چلو کوئی ڳالھ نہیں، اللہ خیر کرے، چلدے ہیں تاں کوئی ماحول ݙکھینے ہیں۔ ماشاءاللہ ساݙا چوک ہے اتھوں دا، کتنا پیارا چوک ہے یار سامݨے۔ ماشاءاللہ ویور، اساں مٹھائی ݙے کے آ ڳئے دوبارہ اپݨے کیبن تے۔ تے ساکوں دعاواں یاد رکھا کرو، انشاءاللہ تعالیٰ پیارا پیارا مزیدار تہاکوں اپڈیٹ ݙیندے رہسوں۔ اڄ دا پیارا ولاگ سر، اڄ دا ولاگ the title ایہو ہے کہ پردیس بھائی در مٹھائی بھیجی۔ تے انشاءاللہ تعالیٰ تہاکوں اڳاں پیاری ول اپڈیٹ ݙیسوں اڳلے ولاگ وچ۔ تے لائک، سبسکرائب، فالو کرݨا نہ بھلے۔ میں تہاݙا اپݨا یوٹیوب چینل بھائی تہاݙا سلیم کھوکھے والا، کیونکہ اساں ہیں وی سپیشلسٹ، مین ڳالھ تاں اے ہے نا۔ اور تہاݙا تہہ دل توں بہت شکر گزار ہیں، ویڈیو ساݙی واچ کریندے وے، بہت شکریہ۔ اڄ ساکوں ݙیو اجازت تے اور اللہ حافظ۔ ساکوں اے ناراضگی ہے کیونکہ ساکوں نا او حاجی صاحب، معذرت، حاجی صاحب آکھے میں ولاگ نہیں آندا۔ تے مٹھائی اساں ݙے آئے، باقی انشاءاللہ کل نویں ولاگ نال ملسوں۔ اللہ حافظ۔